سنگت، کتے وی چھتن تے اساں ہی ڳلی کنے آپ پھسیوں اڄ۔ کتے دے ݙو چھتے کھڑن اڄ۔ ٻئے اڳوں کھڑن وے۔ ہاں، گھدی ویندی، ویچݨ ویندا پئیں؟ اے گھدی ہے جی۔ کتنے دی ہے دا؟ اے 140 دی کھڑی ہے۔ 140 دی؟ ٻہوں مہانگی ہے یارا۔ ہاں، رات نہیں لوانے۔ چلو ٹھیک ہے۔ چیف جسٹس حکم ݙے ݙتے ہوئے کہ جیڑھے وی تے کیس ہن، ایکوں حالی نہیں پکڑݨا۔ السلام علیکم دوستو، میں انصر عباس تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل مخلص چیف۔ چینل کر گھنو سبسکرائب تے ولا کریندے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ تے جیڑھے دوست ویڈیو فیس بک پیج تے ݙیہدے پئے، پیج کوں فالو کر گھنو، زیادہ توں زیادہ لائک، کمنٹ، شیئر ہی کر ݙتا کرو۔ السلام علیکم مخلص چیف، کیا حال ہے؟ خیر ہے، ٹھیک ہو، تکڑے ہو؟ دعائیں ہن، الحمدللہ، خیر خیریت، ٹھیک ٹھاک۔ حال ولائے؟ چپ کرا رے بگا استاد، اڄ انٹرنیٹ کنا۔ انٹرنیٹ رتوکا آ ڳئے، اڄ تاریخ 13 ویں۔ ڈیٹا آن تھی ڳئے؟ ہاں، ڈیٹا آن تھی ڳئے تے اساں کہ ہݨ ونڄوں بگے استاد کنے وال ݙاڑھی بݨوا گھنوں۔ تے ہݨ ہمت کر پئی جی، ناشتہ کر گھنوں پہلے۔ ناشتہ کروں؟ ہاں، ناشتہ کر گھنوں بعد وچ۔ اچھا جی، وال ݙاڑھی اساں بݨوا گھدن، ݙیہدے پیو اوکے تھی ڳئی ہے۔ تے گھاہ کوں لیٹ تھی ڳئی ہے، گھاہ ہی ہݨ گھدے سے تے اڄ کم ڈھیر سارے کرݨن سنگت۔ اڄاں کپڑے وٹاوݨے، دھاوݨا وی ہے، دعا کرو اڄ سارے کم تھی ونڄن۔ اچھا سئیں، کݙݨ دا تہاکوں پتہ ہوسی، اساں بھو ڳلیندے ودے ہاسے، تقریباً مہینہ تھیوݨ والا ہے۔ تے بھو اڄ گھن گھدے سے، تے تہاکوں ٻاہروں ڄل کنے ݙکھلیندا تے ولا ریٹ he میں ݙسیندا۔ اندازہ کوئی ہے سئیں کتنی مݨ تھیسی؟ 55، 60 مݨ۔ تول تے آئے ولا گاڑی دا۔ 55، 60 ڈالا چاتی ودے ہیں۔ ایسے جیں ویلے ودے ڳئے ہاسے اتھاں وزن پہلے کروائے سے، تے ولا جیں ویلے خالی تھی ویسی، ولا خالی وزن کرویسوں تے ولا صحیح پتہ ونڄ لڳسی۔ حالی خالی اندازہ تقریباً 55، 60 مݨ the line ہے۔ ارسلان آیا ودے سئیں سبزی گھنݨ۔ کیا کھاندا پئیں اوئے؟ ہیں؟ خرماݨی کیویں لئی پیندا ادھ کلو؟ خرماݨی مہنگی ہے صاحب۔ کیویں؟ اے کیا ہے، فالش ہے؟ فالش ہے۔ اے سٹرابری ہے۔ اے بھنڈی ہے، اے ساوی بھنڈی ہے، چٹی بھنڈی ہے۔ واہ سر واہ۔ نہال، توری، پالک۔ سنگت، کتے وی چھتن تے اساں ہی ڳلی کنے آپ پھسیوں اڄ۔ کتے دے ݙو چھتے کھڑن اڄ۔ ٻئے اڳوں کھڑن وے۔ اچھا سئیں، کافی ݙینہواراں تھی ڳئے ہن، تہاکوں اساں نیٹ کانا ݙکھالی اپݨی تے چھوار ہݨ ڳئے کھڑن، نیٹ لئی کھڑن تے انہیں فون مارے جو جئیں آ ونڄ تے میں ہݨ ویندا پیاں، تہاکوں وی ماحول ݙکھلیندا ولا۔ جیویں وے سیکرٹری جیویں۔ آ جا منہ ہک ہتھ مارݨے تائیں۔ ہک ہتھ۔ اوئے، ہک ہتھ مارݨے ہݨ تائیں۔ ہاں۔ ہائے وے ڈاکٹر، ہائے وے۔ اے پلیئر ہے وے، اے پلیئر ہے، آوے مونڈھے چڑھا۔ اے مارے سی وے، مارے سی ہک ہتھ۔ اے مولی ہے دوست، گوڑی بلا کھیݙدا پئے۔ بس ختم۔ اچھا۔ جابر کھیݙسی۔ جابر سئیں، جابر خان چھکا ݙکھالݨے ہک۔ اے رو کیپر صاحب کھڑے سئیں۔ مس تھی ڳئی ہے۔ ہاں سئیں، اے کیری اووریں والی ہے، کیری ہے؟ ہاں، 6 بالاں 12 والی۔ 6 بالاں 12 بݨاوݨے نے۔ اگر نہ بݨن تے ولا آؤٹ ہے۔ آؤٹ تھی ڳیا۔ اچھا۔ 6 بالاں وچ 12 بݨاوݨے۔ جیڑھا اگر نہ بݨایا تے آؤٹ ہے۔ ہݨ ݙو بالاں کھیݙیاں پئین ہک۔ ݙیکھوں سئیں 6 بالاں وچ 12 بݨدے یا نہیں بݨدے۔ او ویندی پئی ہے بال۔ اے کیا ہے سئیں، چھکا ہے؟ چھکا لڳ ڳیا سئیں، ݙیہدے پیو۔ ہاں مولوی، میکوں سݙی آ پورے ول ڳئی، اتھاں چھکا مکا مار توں۔ ہݨ توں آؤٹ تھیا کھڑیں کیا ہے؟ آؤٹ تھیا کھڑیں، 12 نہیں بݨے۔ اچھا۔ تے اچھا۔ ݙیکھ۔ ایندے بعد ٻیا کوئی ہے؟ ہاں، ایندے بعد آخری ہے، آخری ہے۔ اچھا۔ آخری ہے۔ اچھا۔ مشہور معروف بیٹسمین حاجی تنویر ہی، ہک دودا ہی۔ اچھا۔ بکرا ہی، اے جابر مسات میرا۔ اے عمران خان دی رہائی پکی پکی تھی ڳئی تے جیڑھے جیڑھے اوندے کیس ہن سارے دے وچوں رہائی تھی ڳئی۔ چیف جسٹس حکم ݙے ݙتے ہوئے کہ جیڑھے وی ایندے کیس ہن ایکوں حالی نہیں پکڑنا۔ عمران خان زندہ باد۔ 17 تاریخ یا 18 تاریخ تاݨی ولا انہاں کے عدالت سݙیسوں، رب پیش تھیوݨے۔ ڈھور وݙیرا گھن آئے سویل نال تے تہاکوں میں ݙکھا ݙیاں ہا۔ تے ڈھور میکوں خوش کانی آیا، وچ ایویں لڳدے جیویں مٹی ہووے۔ تے ریٹ ہوندا 750 روپے دا۔ جناب، گندری بہت، گندری بہت مہانگے ٻہوں ہن۔ بہت مزید کو مہانگے تاں تھی وینا والا۔ چنڳا بھو 800، 850 چلدا پئے۔ میں بھو گھدے پہلے 400 مݨ گھدے میں۔ بہت بھی ڳالھ کرنی۔ سارے نال رہسو، ویڈیو پوری ݙیکھسو، جیویں صورت حال ہوسی تہاکوں حالات اپݨے شہر دے ݙکھلیندے رہ ویسوں۔ ایویں ڈاکٹر صاحب؟ ہاں، بالکل۔ حالی کوئی پتہ کائنی، سگنل سگنل۔ ہاں، حالی کوئی پتہ کائنی۔ فی الحال حالی خاموشی ہے، بالکل چپ ہے۔ جی۔ ویسے عمران خان کوں اڄ پیش کریسن دادا۔ پیش کریسن، لیکن سگنل ہوݨے چاہیدے ہن، سگنل کٹی پن۔ فیصلہ دکھایا گیا اور نہ ہی میرے خیال میں یہ اچھا سئیں، سگنل تے کائنی، موبائل اصلوں سوشل میڈیا جیڑھی بند تھی ڳئی ہے تے اساں حالی ٹی وی تے خبراں سݨدے ٻیٹھوں۔ عمران خان کوں کتھاں پکڑے نے؟ بغل چ روڈ تے؟ ہاں، لڳی پیا اتھاں۔ اتھاں ہی پکڑی پئے عمران خان؟ ہاں، ٻدھا ٻیٹھے۔